محمد. على محبة الحسن والحسين. اللهم صل على محمد وآل محمد. ثالثا لقضاء الحوائج تعجيلا لفرج مولانا صاحب العصر والزمان بأعلى منها. اللهم صل على محمد وآل محمد. يلا تعال هنا، تعال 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 اقعد، يلا اقعد. تعال مهدي. غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي جفتها ثجيله. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي جفتها ثجيله. وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا. وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا. والذنوب هواي جفتها ثجيله، والذنوب هواي جفتها ثجيله. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي جفتها ثجيله. وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا. والذنوب هواي جفتها ثجيله، والذنوب هواي جفتها ثجيله. هذه صرخة رواد ومأثم أم البنين، انهاء المجلس لهذا اليوم، وإن شاء الله نسأل من الله القبول، ونسأل من الله أن يتقبل أعمالنا ويحفظ جميع خدام الحسين، أو يحفظ القائمين على هذا المأتم، أو يحفظ كل من شارك، يجعلها في سجل أعماله مع الحسين وآل الحسين ببركة الصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.